قستي إثيوبيا منستر قدات وصاي إثيوبيا نبر أمباسادر سيوم مسفن زركبهم لعلوة مرحته وحات أب كنات كم استقاتلو تمالي مقلاتو الذكريو نمخانو مكور دبلوماتي إثيوبيا أمباسادر سيوم مسفن من يوم أب زبل هنا زرعاتيون توسخ حبريتا كتنقرنا قرم لاين أمباسادر سيوم مسفن كم منستر قدات وصاي إثيوبيا كونهم عسرت جعت عمتا زقلقلون هب مسرتا اتقاوك ألسي ودب حوحات جميرو يالس الوازن برو من سبيوم تقدر سيوم مسفن أب فلما عسرت جعت أربعتات عزبات بهيلو أب زتوعد أبيع أو رجع عقامة كاب ركوبات مسفناوي سدرابيت توليدو ناي مباقتان كال أين درجات مهرتهم دما أب عدقرات بيت مهرتي أزي بمززام أب بوليتكنيك كوليج بحردار بدبلومات مريقو بدحريقو ناي ديجري تمهرتن مقصال ناب يونيفرسيتي أديس أبا يومتيو أب يونيفرسيتي أديس أبا مستوم محبرة تمهارو يونيفرسيتي تغارو زتايشو تمهارو حادئو أب عصرت جعت سلسان حموشتن عمة مردما اتمحبر ناب حبوق بوليتكاوي ودب قسقستي بهيرة تقراي مالت ما قبت معبيلو أي تسيوم دما حدا أبالتهم ما قبت زمسرتو شو عتا تمهارو يونيفرسيتي أديس أبا نيرو محبر قسقستي بهيرة تقراي بوليتكاوي حتوتات هزب تقراي بعدك أو قالسي إذ فتح سلازبالو فلما تقادلو حارنة هزب تقراي دحركا هزباوي ويان حارنة تقراي أكايشوم ببرت نخك آلسو ناب برخاتات تقراي وطيوم سيوم مسفن دما حدا كابعاتهم نيروم تقادلاي سيوم مسفن مستوم ناب برخاد دبيت وطيوم برتاو قالسي جمرو عسرته تقادلتي حدا يوم تقادلاي سيوم بسدرؤم انباي مسفن تباهيلوم يوم زقوع نيروم ناب قالسي مسوطو قنا لكع كم مسرتي بصوتهم شموم كغيرو سلازنبروم حدا كاب بصوتهم تقادلاي سحول سيوم كبل كم سميوم زانتو يرد تقادلاي محار تخلى موسى كاب هزباو جنبار نبه وحات استتصنبره مالتيو كابتوم وحدات قدايم تقادلت هوحات بسراويت الدرج تتحيزو اب شرن داسلاس تاثيرو نيرو هنا تقادلاي سيوم ابتي موسى نمدحانو السلاسل زنبره سرحيت اوبريشن موسى نمصنع كبيد نجر تصاويرو من عبود مسيلو من اب سللا كمستساتفو اب مهدر تاريخهم تمزجيبولو موسى ون بتي استخايد سرحيت كابت بيت مأسر موصو يزنتم لك لاين بتوسخي دبلومات سيوم مسفن أب مودعتا عسرت جعت سلسان شعتن عم تمرتا قصاص راقز حلفي قدات وصاي هزباويان حرنة تقراي كوينم نأستات عسرت حموشت عمتات أب السودان أقل كيلوميوم أب كارتوم أب زنبرو القوان كأ شموم كاب سيوم ناب موسى تغيرو كم زنبري نقر أب عسرت جعت تسعن حدن عم تمرت أب لندن مس سرعة درق أب زتقبر زرجب سلام دما مستم أب لندن استساتفو بعل ملسيناون برهان قبر كريستوسن نكارتون متيوم كابو ببريزيدنت نبر السودان عمر البشر بزلقهم هليكوبتر نادي سابوبا نزتو قصاص سراوتهم كصنبرو مسنقلو اتا نفاريت اب سماي تكنيكاو صدم اغاطي موانيرو تباهيلو زنتو اتا ابراري اتا هليكوبتر كتودق كم تخل مستنغرو اتين 17 عمتا زمرحو قالسز بتግራይ تعويتو نبدي سابا اناتقعزو بمخانم كبيد سنباده كم زفترلهم ونيزنتو أقاطعم خوينو قنا اتا هليكوبتر بعدل أديس أبا بسلام كتعرف كيلايا دحري ودك سرعة درجي دبلومات سيوم نعستات 10 عمتات كم منستر قدات وصاي إثيوبيا كوينم اتي بقدماي منستر نبر ملس زيناوي زتحنصص لمعاتاون ديموكراسياون مرحب مختال أقلقلهم ابتيناي 1993 عمت مرتب مونغو مرحتي حوحت مكففال مسقات مخا ايتسيوم مس ملس زيناوي كاب مونغو زوجنو أمرار حاول دبحوحات من بارم يذكرون. أمباسادر سيوم أب حلفنت قدات وصان كلو إثيوبيا مس بزحات قرواب تهاجرات أب قربة الناس تمسرته سنة يركب نكهلوا كم زجابر ويزرب اتهم هدأت زملهم دبلومات أبتا نأستات 10 عامتات ألبو منجست زنبر الصوماليا فيدرالوي كرت زلوا منجستي نكوم زي تحلله دبلوماسياوي صعري كم زجابرون يقلت هنا ببريزيدنت سالفاكرين دكتور ماتشارن زمرحو تصابات حيلتات دبوب السودان ون تقراريبهم نكزراربو بمجدي بين منجستات مبرا أفريقيا إيجاد بيلهم بزح زدخوميهم سبابتي هجرات آسيا أب إثيوبيا إنفست نكجبرو لعل سعري كم زنبرهم يقلص دحرايون أمباسادر إثيوبيا أب تشاينا كوينهم نشدشت عامتات أقل
ኣገልጊሎም እዮም ካብቲ ብዙሕ ዛንታ ኣምባሳደር ስዩም መስፍን ገሊኡ ናብ መወዳእታ ሓንቲ ነጥቢ ክነልዕል ኣብ 2018 ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ናብ ስልጣን ምስ ደየበ ኣምባሳደር ስዩም መስፍን ናብቲ ሚኒስትሪ ኮይኖም ዝመርሕዎ ዝነበሩ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ተሳሒቦም ከገልግሉ ጀሚሮም ነይሮም ድሓር ግና ኣብቲ ዝተመደብሉ ቤት ፅሕፈት ዕጉብ ከም ዘይኮኑ ብምግላጽ ናብ መቐለ ከም ዝኸዱ ይንገር እዩ ኣብ ሞንጎ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ህወሓትን ዝነበረ ጎንፂ እናኸረረ ኣብ ዝኸደሉ እዋን ድማ ኣምባሳደር ስዩም ዋላ እኳ መንግስታዊ ኮነ ውድባዊ ብወግዒ ዝፍለጥ ስልጣን ኣይንበሮም ኣብ ሚድያታት ብምቕራብ ግና ንኣመራርሓ ኣብይ ኣሕመድ ካብ ሞንጎ ዝነቕፉ ፖለቲከኛታት ሓደ ነይሮም ምስ ዝተፈላለያ ናይ ሚድያ ትካላት ኣብ ዝገበርዎ ሕትት ከዓ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድን ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቅን ንሰላምን ርግኣትን ትግራይን ኢትዮጵያን ይዘርግዎ ኣለዉ ዝብል ጽኑዕ መርገፂኦም ብቃልዕ ይዛረብሉ ነይሮም ብፍላይ ኣብቲ ምስ ቢቢሲ ዘካየድዎ ቃለ ምሕትት መሪሕነት ኣብይ ኣሕመድ ኣብ ጉዳይ ግድብ ሕዳሴ ብናይ ሃገር ክሕደት ዝሕትት ገበን ፈጺሙ እዩ ብምባል ኣትሪሮም ምንቃፎም ዝዝከር እዩ ላየን ኣመስግነኪ ሃና ኣብ ኤርትራ ዝለዓለ ቁጽሪ መልከፍቲ ኮሮና ቫይረስ ተመዝጊቡ ኣብቲ ሃገር ሎም መዓልቲ 209 ሰባት ኮሮና ቫይረስ ከም ዝተረኸቦም ሚኒስትር ጥዕና ፍሊጡሎም እቶም ሎሚ ምርመራ ዝተገበረሎም ኣብ ዞባታት ማእኸል ጋሽ ባርካን ደቡብ ኣብ ዝርከብ መወሸቢ ማእከላትን ክፍልታት ተመላለስቲ ሕሙማንን ከም ዝተረኸቡ ተገሊጹ ካልኦት 80 ሰባት ድማ ካብቲ ሕማም ሓዊዮም ካብ ሆስፒታላት ከም ዝተፋነው እቲ ሚኒስትር ሓቢሩ ኣብ ኤርትራ ዛጊድ 1805 ሰባት በቲ ቫይረስ ከም ዝተለኸፉ ይግለጽ ፕሬዚደንታዊ መረፃ ዩጋንዳ ሎሚ ክካየዱ ዒሉ ንሻድሻይ እብረ ዝወዳደር ዘሎ ወዲ 76 ዓመት ፕሬዚደንት ዩዌሪ ሙሴቬኒ እቲ መረፃ ክውዳእ 15 ደቂቕ ምስ ተረፈ እዩ ድሚጹ ቀንዲ ተነሓናሒኡ ወዲ 38 ዓመት ስነ-ጥበባዊ ኣባል ባይቶ ቦቢ ዋይን እውን ኣብቲ መረፃ ድምፂ ሂቡሎም ኣገልግሎት ኢንተርኔት ኣብቲ ሃገር ተቋሪጹ ከም ዝርከብ ጸብጻባት ሓቢሮም እቲ ፕሬዚደንት ንሱ ዝመርሖ ገዛኢ ውድብ ምንቅስቓስ ሃገራዊ ተቃውሞ ኤንኣርኤምን ካብ 1986 ጀሚሩ ነቲ ሃገር ብቐጻሊ ክመርሕዋ ምጽንሖም ይፍለጥ ኢራን ንጅሃዳውያን ጉጅለ አልቃዒዳ ኣዕቂባላ ክብል ጸሓፊ ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማይክ ፖምፔዮ ከሲሱ ይኹን እምበር ዝገለጾ ጭብጢ የለን ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢራን ጃቫድ ዛሪፍ በወገኑ እቲ ክሲ ፈጠራ እዩ ብምባል ነጺግዎም ኣብ ናይጄርያ ህፃናትን ኣደታትን ዝርከብዎም 18 ሰባት ከም ዝተጨወዩ ጸብጻባት ሓቢሮም እቶም ትማሊ ኣብ ሰሜናዊ ዞባ ካዱና ዝተጨወዩ ግዳያት ናብ ዱራት ከም ዝተወሰዱ ነበርቲ ተዛሪቦም ኣብቲ ከባቢ ቀጻሊ ጭውያን መጥቃዕትታትን ክካየድ ምጽንሑ ይፍለጥ ኣሜሪካ ሕብረት ኣፍሪቃ ንኣህጉር ኣፍሪቃ ዝኸውን 270 ሚልዮን ክታበት ኮቪድ-19 ከም ዘዳለዋ ኣፍሊጡ እቲ ክታበት ናብ ዝተፈላለዩ ሃገራት ከም ዝባጽሕ ድማ ተሓቢሩሎ ሃብቶም ወልዲ ዮሃንስ ተወሳኸሎ እቲ ክታበት ኣብ ዛድሮ ክልተ ሰሙን ኣልዒልናላ ዘለና ዓመት ኣብ ጥቕሚ ከም ዝውዕል ኣቦ መንበር ሕብረት ኣፍሪቃ ሲሪል ራማፎዛ ተዛሪቡ ቅድሚ እዚ 600 ሚልዮን ክታበት ንኣፍሪቃ ከም ዝቐርብ ቃል ዝተኣተወ ኮይኑ እዚ ተረኺቡ ዘሎ 250 ሚልዮን ድማ ተወሰኺ ምዃኑ ተገሊጹሎ እንተኾነ እዚ ነቲ 1.3 ቢልዮን ብዝሒ ህዝቢ ዘለዎ ኣፍሪቃ እኹል ከም ዘይኮነ እዩ ዝግለጽ ሃብታማት ሃገራት ንዜጋታትን ከቲበን ክሳብ ዝወድኣ ድኻታት ሃገራት ዓለም ንነዊሕ እዋን ክጽበያ ከም ዝግደዳውን ስጋታት ኣሎ እንተኾነ እቲ ብኣፍሪቃ ዘጋጥም ዘሎ መልከፍትን ሞትን ምስ ብዙሓት ሃገራት ክንነጻጸር እንከሎ ዝተሓተዩ ኣብ ገለ ሃገራት ግን ቁጽሪ መልከፍቲ እናወሰኺ ይኸይድ ምህላው ይግለጽ ኣብ ደቡብ ኣፍሪቃ እቲ ሓድሽ ዓሌት ኮሮና ቫይረስ ኮቫክስ ኣቢሉ ክሳብ ቀዳማይ መፋርቅ 2021 ዝቐርብ ክታበት ንሰብ ሞያ ጥዕና ጥራይ ዝበጽሕ ምዃኑ ስኩፍቶም ይገልጹ ዘድሊ መጠን ክታበት ብዝቐልጠፈ ኩነታት ንምርካብ ዝግበር ጻዕሪ ክቕጽል ምዃኑ ድማ ሲሪል ራማፎዛ ገሊጹ ኣብ ኣፍሪቃ ልዕሊ 3 ሚልዮን ሰባት በቲ ቫይረስ ክትሓዙ እንከሎ 75,000 ድማ ሞይቶም ኣለዉ إذا هذه مستع 13 مليون ملكفتين كمون لعلي 383 شحموت زي مسجبت أمريكا خلنا نزعزر كله زي تحت مهاني وزقلات